and physical appearance and character and morals of the Prophet sallallahu alaihi wasallam. The Shaykh went on today, to say, he said, if we study and know this description of the Prophet sallallahu alaihi wasallam in his character as well as his physical appearance, we will realize and we will also know that Allah subhanahu wa ta'ala would not have given such human perfection and such great qualities to a person who falsely claimed to be a prophet. So, therefore, contemplating and knowing and learning the physical characteristics of the Prophet and his morals and character is one of the greatest reasons or one of the greatest causes that makes people believe in him and follow him. Believe in the message that he came in and follow his guidance. The Shaykh mentioned in this regard what Ibn Abi al-Izz al-Hanafi rahimahullah ta'ala said, a scholar by the name of Ibn Abi al-Izz, said that there are two types of people that claim prophethood. There are two types of men that claim prophethood. One of them is the most truthful of all men, and the other is the most, or is the worst liar amongst all men. And the difference between the two is not hidden to anyone except the most ignorant or foolish person. So, knowing the characteristics of the Prophet sallallahu alaihi wasallam is one of the greatest causes and reasons for believing in him and following him. And those false claimants to prophethood, like the Shaykh gave the example of Musaylama al-Khazzab, one of the first false prophets, you only had to look at him and see him to understand he was a liar and that he was a false prophet, because of his characteristics and because of how Allah subhanahu wa ta'ala had made him. So the point is, the Shaykh said, that knowing these great qualities of the Prophet sallallahu alaihi wasallam are one of the greatest of causes for believing in him, that cause people to believe in him, trust him and follow his way. And therefore, when people come to know about his characteristics, people's hearts get attached to him sallallahu alaihi wasallam, and therefore they will believe in him and they will follow him and they will obey him. Fadhal Shaykhana. Al-Hadith al-Awwal حديث أنس بن مالك رضي الله عنه في وصفه النبي صلى الله عليه وسلم، حيث كان يقول: كان رسول الله صلى الله عليه وسلم ليس بالطويل البائن ولا بالقصير ولا بالأبيض الأمهق ولا بالآدم ولا بالجعد القطط ولا بالسجد. بعثه الله تعالى على رأس 40 سنة، فأقام 10 سنين وبالمدينة 10 سنين، وتوفاه الله على رأس 60 سنة وليس في رأسه ولحيته 20 شعرة بيضاء. هذا الحديث المعاشر لحظة فيه وصف دقيق من حادث النبي صلى الله عليه وسلم أنس بن مالك رضي الله عنه، حيث وصف لنا جسد النبي صلى الله عليه وسلم بقوله: كان رسول الله صلى الله عليه وسلم ليس طويل البائن ولا بالقصير، اي ان النبي صلى الله عليه وسلم كان معتدل الجسد، لم يكن ظاهر الطول صلى الله عليه وسلم ولم يكن ظاهر الفقر، وانما كان جسده الشريف بلغت الكتين، كان مكتمل الرجولة صلى الله عليه وسلم، لكن لا يغلب عليه احد الوصفين، لا يغلب عليه وصف الطول الظاهر ولا وصف الكسر الظاهر، بل كان مكتئب وجوده وسط
بين الطول والقصر. هذا وصف جسده الشريف صلوات ربي وسلامه عليه. أما لون جسده الشريف صلى الله عليه وسلم فيقول أنس رضي الله عنه: ولا بالأبيض الأنهر ولا بالأعدل. أيضا هو صلى الله عليه وسلم وسط بين هذين اللونين، الأبيض الأنهر شديد البياض، الأبيض الصافع شديد البياض، والأعدل شديد السمرة، أي أن لون جسد النبي صلى الله عليه وسلم بما في ذلك وجهه الشريف صلوات ربي وسلامه عليه كان وسطا بين البياض وبين السمرة، لم يكن أبيض الأمر لا جمال فيه ولا تظهر تعابير وجهه صلى الله عليه وسلم من شدة بياضه، وكذلك ليس بالأسمر الشديد، بل كان صلى الله عليه وسلم وسط. وهذا رغم الله عز وجل يؤتيه من يشاء. فاختلاف ألواننا نحن لآدم يعود إلى أصل خلقتنا، لأن الله عز وجل لما خلق آدم خلقه من قبضة قبضها من جميع الأرض، فكان منها الأحمر وكان منها الأبيض وكان منها الأسود. وكذلك الأرض تختلف طباعها، فمنها الحسن الشديد ومنها السهم الهين، لذلك اختلفت ألواننا واختلفت طباعنا. فاختلاف الألوان أمر كوني لا علاقة لنا به، فمن كان لونه أبيض لا فضل له على من كان لونه أحمر، فمن كان لونه أسود لا فضل له على من كان لونه أبيض. فهذا طوال خلق الله عز وجل خلقه عليها، وكل لون من هذه الألوان في نسبة جمال يعرفها الناس. فالجمال لم يحل الأبيض وحده، ولم يحل الأحمر وحده، ولم يحل الأسمر وحده أو الأسود، بل كل لون من هذه الألوان فيه نسبة من الجمال، تزيد هذه النسبة نورا بالإيمان. ولذلك من أراد أن يزيد جمال وجهه فعليه بهذا الدين، عليه بهذا تعلما وعملا وتعليما، كما قال النبي صلى الله عليه وسلم: نضر الله مرآن سمع منا مقالة سمعها فأداها كما حفظها أو سمعها. فهذه الدعوة من النبي صلى الله عليه وسلم بالنضارة، أي نور الوجه لمن تعلم سنته ونشرها، فهذا هو الجمال الحقيقي. نعود إلى وصف النبي صلى الله عليه وسلم، من هو وسط بين الألوان. كذلك شعره صلى الله عليه وسلم وسطا، قال: ولا بالجعد القطط ولا القطط، يعني شعر النبي صلى الله عليه وسلم لم يكن شعرا خشنا شديدا، وإنما ولم يكن كذلك مسترسلا سجطا، وإنما كان شعره صلى الله عليه وسلم جعدا وسطا بين الشعر الشديد الخشن وبين الشعر المسترسل السجط، هكذا كان شعر النبي صلى الله عليه وسلم. إذا أنس رضي الله عنه وصف لنا ثلاثة أمور في جسد النبي صلى الله عليه وسلم. أولا وصف صفة جسده الشريف من حيث الطول والقصر، وأنه وسط
ثم وصف لونه صلى الله عليه وسلم وأنه وسط بين الأبيض والأعظم الأكبر، ثم وصف شعره صلى الله عليه وسلم بأنه وسط بين الأبيض القطط الأبيض. ثم تحدث أنس رضي الله عنه عن أمر آخر، تحدث عن بعثة النبي صلى الله عليه وسلم للنبوة، قال بعثه الله على رأس 40 سنة، أي لما أتم الله نبيه سمى نبيه صلى الله عليه وسلم 40 سنة نزل عليه الوحي لهذه البعثة المباركة التي أمر الله عز وجل بها الدنيا وأخرج الله عز وجل بها الناس من الظلمات إلى النور، وجعلت لك الرحمة على الأرض بعد أن كان الله عز وجل قد غضب على أهل الأرض عرضهم وعجلهم. يا أيها الناس، يقول النبي صلى الله عليه وسلم إنما رحمة المهداة. قال أنس رضي الله عنه فأقام ب16 سنين. أنس رضي الله عنه في هذه الحالة ذكر لفظ عجرة واختصارا، لأن من المعلوم أن النبي صلى الله عليه وسلم مكث بمكة 13 سنة، 13 سنة مكث النبي صلى الله عليه وسلم بمكة، ثم هاجر بأبي وأمه إلى المدينة ومكث فيها 10 سنوات ثم توفاه الله عز وجل. لكن هذه عادة العرب لا يذكرون العدد الذي يكون بين ألفاظ العقود، فيقولون يعني مضى علينا 20 عاما ونحن فيقصدون يعني يمكن 23 أو 25، لا يعني لا يذكرون هذا الحدث حتى 3 سنوات. إذا النبي صلى الله عليه وسلم قال لك 13 سنة، لكن هذا ذكر هذا الحدث اختصارا. قال وبالمدينة 10 سنين، نعم أقام صلى الله عليه وسلم بالمدينة 10 سنين. قال وتوفاه الله على رأس 60 سنة. كذلك الحال في هذا الكلمة، فمن المعلوم أن النبي صلى الله عليه وسلم توفي له ابن 63 سنة صلوات ربي وسلامه عليه، لكن أنس على آية العرب اختصر يعني ألفاظ العقود. قال أنس عاد أنس إلى يصف جسده الشريف صلى الله عليه وسلم، قال وليس في رأسه ولحيته 20 شعرة بيضاء، ليس في رأسه ولحيته 20 شعرة بيضاء، يعني ما البيضة كان قليلا في تعني النبي صلى الله عليه وسلم، سواء كان في لحيته أو كان في رأسه، وكان ربما يعني نشط شعره ودهنه، فإذا نشط شعره صلى الله عليه وسلم ودهنه اختفى الشريف، اختفى شريفه صلى الله عليه وسلم لقلته. هذا الحديث يعني صحيح.